تو کیچ ءِ عوام ءَ و گوادر ءِ عوام ءَ چی پیغام دیگ لوٹے؟ تو یک نوکیں تجربہ ءِ سال ءِ ڈیٹ کہ تو سیاست ءَ اتکے، سیاست ءَ تو یک، ہما بگو یک شریں ترا تجربہ ءِ بیتگا، تو اے حوالہ سیاسی ورکراں، خاص کر حق دو تحریک ءِ ورکراں چی تو پیغام دے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سجنا چہ پیش ما و گوادر ءِ عوام ءَ را، آ و گوادر ءِ مات و گواراناں، ہما نوجواناناں، پیر و کماشاناں، سجیناناں ما مبارکباد پیش کئیں کہ شما الحمدللہ ثابت کت اور پیش داشت کہ بلوچ قوم انگتا زندگیں اور بلوچ قوم کہ ہمے اسٹیبلشمنٹ ءَ آرتا، لہتیں چندے مردمانی شکل ءَ کہ پارلیمنٹ ءَ موجود کتا، جو کہ وتی قوم ءِ واسطہ نہ سوچنت، بلکہ ہر ٹیم ءَ حکومتی ترجمان جوڑ باں، وتی عوام ءِ ترجمان جوڑ نہ باں۔ الحمدللہ، ما اشاناں خراج تحسین پیش کئیں وتی گوادر ءِ عوام ءَ خاص طور پر کہ مرچی اگر ما ادا کوئٹہ ءِ توکا موجود آں، مارا ہمیدا ہم مثال دیگ بی کہ گوادر ءِ عوام ءِ وڑیں جد و جہد مارا کنگی ایں، انگتا مزید مارا کنگی ایں۔ مئے کجام بھی سطح بہ باں، بلوچستان ءِ کجام بھی علاقہ بہ باں، اور گوادر ءِ عوام ءِ گوما ساتھ ساتھ ما پورے مکران ءِ مخلوقات ءِ شکریہ ادا کئیں، اور وتی وکلا برادری جو گوادر ءِ گا نشتگاں، پورے کیچ ءِ گا یا مکران سطح اور بلوچستان سطح واجہ رائے بلیدی صاحب ءَ کہ آنی ٹیم ءَ ادا یک مشکل وقت ءَ وتی بلوچیت پیش داشتا کہ حق دو تحریک ءَ مرچی اے جد و جہد جو شروع کتا پہ وتی بلوچستان ءِ بنکی حقانی واسطہ، آہاں مخالفت نہ کتا چو اے دگہ مردمانی وڑا کہ انچو یک طاقتورے کہ واڈیلا صاحب گوشی کہ یک طاقتوریں شخصیتے کہ کہتیں گوادر ءَ اے اسٹیٹمنٹ ءَ داں کہ ایشانی جائزیں ڈیمانڈاں بلے طریقہ غلطیں۔ بلے مرچی مئے وکلا برادری ہم سرپداں کہ اے جائزیں ڈیمانڈاں اور طریقہ ہم جائزیں نے، چیا کہ آئین پاکستان مارا اے چیز ءِ اجازت ءَ دنت۔ اور سابقہ آرمی چیف قمر باجوہ تربت ءَ کہ یونیورسٹی ءَ کہتیں، آ ہمے گپ ءَ وت اقرار کن گوشی کہ مولانا ہدایت الرحمان کہ گوادر ءِ توکا درتکا یک انچیں جد و جہدے شروع کتگی کہ اودا اسلام آباد ءِ توکا، راولپنڈی ءِ توکا مئے کرسی سرتگ انت۔ بہرحال ما پدا ہمے گپ ءَ جئیں کہ اے جد و جہد انشاءاللہ انچو کہ شروع روچ ءَ چہ شروع بوتا، مولانا ہدایت الرحمانی سربراہی ءَ، اے ہچ وڑا ختم نہ بی، اے بند کنگ نہ بی اور نہ ہی ما وتی ڈیمانڈ ءَ چہ پشتا کنزاں ہما وقت ءَ تک جب تک کہ مئے ڈیمانڈ منگ نہ باں۔ اور ناامیدی گناہیں، کفریں، آئی ءَ عوام مزوری، انچو کہ گوادر ءِ مخلوقاتاں ثابت کو پیش داشت، ہمے وڑا من امید داری کہ انشاءاللہ تعالی مئے پوریں مکران، مئے پوریں بلوچستان ءِ مخلوقات ہمے جد و جہد ءَ زوریت، ناامید ہچ وڑا نہ بیت انشاءاللہ۔ Thank you.